يقول قدام يرتغرل قدام قدام، ما هو بكفو يثنيك صمت العروبة، سوق الجحيم وجند الأعداء الإسلام عن الروم والمغول أنت العقوبة، مع صحبك الأخيار حطمت الأصنام وسست بالإصرار نهج مشوبة، القادة اللي دكت عروش الأقزام من عقب ما هي صاغرها ومغلوبة، وخص فيهم خيرة الصحب وإعلام، وخص فيهم خيرة الصحب وإعلام، والألسنة اللي تزدريهم كذوبها. أمس يا أبو سيفين مبخون صمصام، لا سل سيفينه عذاب وعذوبه، ترقوت يا ترقوت قرمن ومقدام، فاسه على رأس المعادي وثوبها، ومرحوم دوغان البطل درع وحزام، لا ثار عجل كون كل دروبها، ولا انت يرتغرل عجزت الأقلام، ما هو بكفو يثنيك صمت العروبة، ما مثلك إلا قاهر الفرس صدام، ما مثلك إلا قاهر الفرس صدام، سجل لها التاريخ نصرا حجوبها، يكفيه من ساعة صدر أمر الإعدام، لليوم ما به من زعيم ينوبه، اليوم ما به من زعيم ينوبه.